اوں آکھے جھنگ دیاں ونگاں میکوں مطلوب منگوا ݙے۔ میں اوکوں جھنگ دیاں ونگاں پوائیاں راس نہ آئیاں۔ رولا چا بݨاوے جیڑھی نکی جیڑھی ڳالھ توں، اللہ سائیں بچاوے شالا اے جئیں ذال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں اطہر علی، تساں ݙیہدے پئے ہو اطہر علی ولاگ۔ اڄ اساں تہاکوں بلوچ شریف دے مہان شاعراں دے وچوں ہک خوبصورت شاعر جناب مطلوب حسین مطلوب نال ملیسوں، جیڑھے اپݨی شاعری کوں ہک سادہ تے خوبصورت انداز دے نال بیان کریندن۔ انہاں دی شاعری اچ اپݨی وسوں تے وسیب دا رنگ جھلکدا ہے۔ سارے دوستاں کوں ریکویسٹ ہے کہ ساݙا یوٹیوب چینل سبسکرائب کرو اور مطلوب حسین مطلوب بھائی دی فل سپورٹ کرو۔ شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہک نظم پیش کریندا پیاں جیڑھی میݙے اپݨے سوہݨے شہر بلوچ شریف دے اتے لکھی ہوئی ہے، تے اس تے میݙی کافی محنت تھئی ہوئی ہے اور ماشاءاللہ اس تے میکوں محبت ہی ٻہوں ملی ہے اور میں تہاکوں نظم سݨیندا پیاں۔ اے نگری پیر شاہ عیسیٰ دی، اتھاں کئی ولیاں دے ڈیرے ہن۔ اے نگری پیر شاہ عیسیٰ دی، اتھاں کئی ولیاں دے ڈیرے ہن۔ دنیا دے شاہ ایں نگری تے آ جھکدے شام سویرے ہن۔ اے کافر کوٹ نشانی ہے، اتھاں پہلے کافر راہندے ہن۔ اتھاں راجہ بل دا قبضہ ہئی، اتھاں قہر ظلم دے ڈھاندے ہن۔ شاہ عیسیٰ پیر ایں دھرتی تے اسلام دا پرچم لایا ہے۔ ایں شہر دا ناں بل کوٹ ہئی، ایکوں اچ بلوٹ بݨایا ہے۔ اے وݙکے ڳالھ کریندے ہن، ساݙے شہر اچ دریا واہندا ہئی۔ شاہ اجمل ٻیڑا پتھر دا ایں دریا اچ ٹھیل کے آندا ہئی۔ او ٻیڑا اڄ موجود پیا ہے، اساں کرݨ زیارت ویندے ہیں۔ اتھاں ہر ہک آس پڄیندی ہے، اساں جیڑھی منت منیندے ہیں۔ پیا وسدا شیر کمال اتھاں، ٻیا ہے راجن قتال اتھاں۔ پیا وسدا شیر کمال اتھاں، ٻیا ہے راجن قتال اتھاں۔ اتھاں پہرا چھی سلطاناں دا ہے، اپݨی آپ مثال اتھاں۔ اتھاں کیول رام دا تھلا ہے، جتھاں گیتا پڑھݨ کراڑ آندن۔ اتھاں کیول رام دا تھلا ہے، جتھاں گیتا پڑھݨ کراڑ آندن۔ ہر سال وساکھی میلے تے اتھاں درشن کرݨ کراڑ آندن۔ اتھاں نانگے پیر دیاں ٻیریں ہن، اتھاں روہ وی چشمے واہندے ہن۔ اتھاں پتھر دی ہک ٻاری ہے، جیکوں ݙیکھݨ لوک پئے آندے ہن۔ سب ݙکھ دنیا دے ٹل ویندن، ایں جھا تے آندا جیڑھا ہے۔ اتھاں جنڈ وی ہے گھر جناں دا، اتھاں چݨگو جن دی ڄال وی ہے۔ اتھاں جنڈ وی ہے گھر جناں دا، اتھاں چݨگو جن دی ڄال وی ہے۔ اتھاں جاتر وی ہے جتھاں جناں دی پئی چلدی یار دھمال وی ہے۔ شاہ عیسیٰ دے دربار اتے ہر دیگر اوگرا پکدا ہے۔ اوکوں چھوڑ بیماریاں ویندیاں ہن، جیڑھا وی اوگرا چکھدا ہے۔ اتھاں کئی اصحاب دے قبراں تے ہر شام کوں ݙیوے ٻلدے ہن۔ اتھاں کئی اصحاب دے قبراں تے ہر شام کوں ݙیوے ٻلدے ہن۔ جیڑھے سچیاں نیتاں گھن آندن، او جھولیاں بھر کے ولدے ہن۔ اساں رعیت پیر شاہ عیسیٰ دی، مخدوم ساݙا سرمایہ ہے۔ لڄ رکھݨی ہے پڳ والے دی، ساکوں وݙکاں اے سمجھایا ہے۔ اساں واسی شہر بلوٹ دے ہیں، مطلوب اساں ہر دم لکھسوں۔ ساکوں نئیں تلوار سکھائی ڳئی، اساں چائی یار قلم لکھسوں۔ اساں واسی شہر بلوٹ دے ہیں، مطلوب اساں ہر دم لکھسوں۔ ساکوں نئیں تلوار سکھائی ڳئی، اساں چائی یار قلم لکھسوں۔ اساں لکھسوں سجدہ حیدر دا، مظلوم حسین دا غم لکھسوں۔ سجاد دا رت رووݨ لکھسوں، غازی دا پاک علم لکھسوں۔ نت اساکوں اے سجھ ݙسا ویندے، بخت ڈھلدے زوال آ ویندے۔ جوانی جتنی وی معتبر ہووے، پندھ ضعیفی دا سب مکا ݙیندے۔ سارے اپݨے وی تھی پرائے ویندن، وقت اوکھا جے سر تے آ ویندے۔ اڄ او آسی تاں فیصلہ تھیسی، کوڑے لارے جو روز لا ویندے۔ کہیں توں نکھڑے نہ کوئی سڄݨ شالا، کہیں توں نکھڑے نہ کوئی سڄݨ شالا، ݙکھ ہجر دا اندر کوں کھا ویندے۔ کھس کے مطلوب زندگی میݙی۔ بہت اچھے۔ کھس کے مطلوب زندگی میݙی، میکوں جیوݨ دی بد دعا ݙیندے۔ واہ، واہ، واہ۔ ساکوں راتیں نیندر نوی آندی، ڳݨ تارے رات لنگھیندے ہیں۔ ساکوں ایویں کہیں برباد کیتے، اساں کندھیاں نال الیندے ہیں۔ واہ، واہ، واہ۔ دل مونجھا ہووے دنیا دی کوئی شے وی چنڳی نئیں لڳدی۔ واہ۔ اساں آپ کوں آپ تسلیاں ݙیوں ودے آپ کوں آپ ولیندے ہیں۔ واہ، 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 واہ۔ توں نکھڑا ہیں تاں لڳدا ہے اساں اپݨے آپ توں نکھڑے ہیں۔ واہ۔ بہترین، بہترین۔ توں نکھڑا ہیں تاں لڳدا ہے اساں اپݨے آپ توں نکھڑے ہیں۔ واہ۔ ساکوں اتنا کملا کر چھوڑے، اساں آپ کوں ہکلاں ݙیندے ہیں۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ واہ۔ توں نکھڑا ہیں تاں لڳدا ہے اساں اپݨے آپ توں نکھڑے ہیں۔ ساکوں اتنا کملا کر چھوڑے، اساں آپ کوں ہکلاں ݙیندے ہیں۔ واہ۔ ساݙے سارے خواب ادھورے ہن، ساݙیاں کل آساں بے آس تھیاں۔ واہ۔ واہ۔ ساݙے سارے خواب ادھورے ہن، ساݙیاں کل آساں بے آس تھیاں۔ ساݙے اندر بھا دے بھانبݨ ہن، ودے ہاں دی بھا مسمیندے ہیں۔ واہ، واہ، واہ۔ ݙساواں کیا، ساکوں تاں شنائیاں راس نہ آئیاں۔ واہ۔ واہ، واہ۔ جے ملیاں ہن فقیراں توں دعائیاں راس نہ آئیاں۔ واہ۔ اساں اوندی محبت وچ تھئے پاڳل بݨے مجنوں۔ واہ۔ اساکوں قیس دے وانگوں وفائیاں راس نہ آئیاں۔ توݨیں جتنی محبت ہائی ملی آخر جدائی ہے۔ واہ۔ توݨیں جتنی محبت ہائی ملی آخر جدائی ہے۔ میکوں اکھیاں دے نال اکھیاں ملائیاں راس نہ آئیاں۔ اے دوستاں دی فرمائش تے ہک مزاحیہ غزل ہے۔ جی ہاں، بسم اللہ۔ رولا چا بݨاوے جیڑھی نکی جیڑھی ڳالھ توں، اللہ سائیں بچاوے شالا اے جئیں ذال توں۔ واہ، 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 کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ چخ بخ گھر وچوں مکݨ نہ ݙیندی اے۔ آلوآں توں رولا ہے تے کہیں ویلے دال توں۔ کھیݙ کھیݙ آپت اچ ٻال لڑ ویندے ہن۔ اے لڑ ویندی اے گوانڈھیاں دے ٻال توں۔ واہ، واہ، واہ۔ کئی واری فلکو، فلکو دی ڳالھ ہے جی۔ اچھا، اچھا۔ کئی واری فلکو سوہرے کوں اے آکھا اے، ہاں۔ دھی تیݙی ݙیݨ اے گھن ونڄ نال توں۔ واہ۔ تھی کے مجبور ڄݨا دل وچ آہدا اے، جل توں جلال توں اے بلا ٹال توں۔ واہ، واہ، واہ۔